هي ويچارا به مجاهد پيڪي جنگل هي سيٺ ورتو اهي به ٿي چڙهي لاٿا وڃن. چيو نه ته آئون هليو ويندس انهي موضوع تي ڇڏيان وڃ. باقي ٽچ موبائل ترقي وڏي ڪئي آهي. اڳي ٻه ڄڻا پاڻ ۾ وڙهندا ها، ٽيو ڇڏائيندو هو، ابا حياء ڪر، حياء ڪر. هينئر ٻه ڄڻا وڙهن پيا، هي وري. ناظرين توهين ڏسي رهيا آهيو نئين ٺاري ۾ جهيڙو ٿي پيو آ، ربو ۽ جمعو وڙهي پيا آهن، جمعي جوتو هنيو، ربو ٿو هاڻ ڪوڏر ٺوڪيس. ۽ تون ڇڏائجان نه اي ڀلا ڏائڻ، ايڏي موبائل ترقي ڪئي آ. هيڏي هاري مون ايڏي موبائل ترقي ڪئي آ. ڇڏائين نٿا ڀرين پيا. اڳي ماڻهو ٻڏندو هو. اڳي ماڻهو ٻڏندو هو، ٽوٻا لهي پوندا پاڻي ۾. يار ويچاري جو سر بچي، هڪڙو ٻڏي پيو، هي وري مٿان موبائل پيا ڀري. ناظرين توهين ڏسي رهيا آهيو خودو ڪري پيو آ. ڪڏهن نه هي هي ڀائي موبائل پيا ڀري. هيڏي هري مل هتئون ڪريو آ. بڻا ايڏو ظلم. اڳي ڳوٺ کي باهه لڳندي هئي، گهر جا گهڙا ماڻهو ڀڃي عبدالغفور باهيون وسائيندا ها. هي باهه لڳي آهي، هيڏي موبائل. ناظرين توهين ڏسي رهيا آهيو ياروء جي گهر کي باهه لڳي آهي. ويچاري جون رليون به سڙي ويون، ويچاري جون ٻڪريون به سڙي ويون، هيء ڏائڻ هڪڙو وڃي بچيو. جڳهه غلط ٿو ڪيان. الله! ۽ مان سڌا لفظ چوان هيء موبائل ٽچ توهان سان گڏ ڪونهي مائي گڏ اٿو. مائي گڏ اٿو. حد اندر استعمال ڪيو موبائل کي ائين استعمال ڪيو. ابا نالو ڇا اٿئي؟ امتياز علي. جي امتياز علي ٿو استعمال ڪري. هڪڙو امتياز لانڊرو اهو به وڏو مجاهد آ خيرپور ناٿن شاهه جي عالمن جا واعظ ٻڌرائيندو آ. هي سڀ ڏسندا اٿو واعظ. ڪافر به ڏسندا نهين جو خلق پر آ ايڏا مولوي هيڏي جماعت ان هيڏي نهاريم ڏي هو اتي پنهنجون پينٽون وڃائيندا سڀ. سمجهو ٿا نه. هي ويچارا مجاهد هنن کي به الله خوش رکي.